کنارے، اتھاں خالی حب سرکار اے۔ کجھ ݙیوݨ کنوں بندہ لاچار اے، پر یارو منت لئی ونڄو، میکوں رب العالمین دی تعریف سݨائی ونڄو۔ اوندے عوض اچ جے جیݙا اجڑ اے، ادھ ٻکریاں میݙیاں نال ولائی ونڄو۔ سبحان اللہ۔ مسلمانو، آپاں کوں تاں سال دے بعد ہک ٻکری کوہݨ دی توفیق نہیں ملدی۔ لیکن جیڑھے ویلے کوئی پچھے، ہاں حاجی صاحب، اے خیال رکھیا کرو، اے اساݙی ذمہ داری ہے جو اساں تہاکوں سمجھاؤں۔ کئی جو پچھے، حاجی صاحب، ٻکری رکھی ہے وے؟ ہاں سوہݨا، رکھݨی تاں کائنا ہی، لیکن ٻالیں مجبور کر ݙتے تے رکھݨی پئے ڳئی۔ فرمائے نے، جے اگر ایویں آکھو، ولا ٻال تاں خوش تھیسن، رب العالمین خوش کائنا تھیسی۔ ولا جو پچھن، ہاں ݙا ٻکری رکھی ہئی؟ ہاں سئیں، رکھݨی تاں کائنا ہئی، لیکن میں آکھیم جو یار جو پچھسن جو ٻکری رکھی ہئی، ولا کیا منہ انہیں کوں ݙکھیساں؟ میں آکھیم اچھا ٻکری رکھاں چا، یاریں دا سرخرو تاں تھی پواں۔ فرمائے نے، ولا یار خوش تھیسن، پروردگار خوش کائنا تھیسی۔ تے ولا کہیں پچھے، ہاں سوہݨا، ٻکری رکھی ہے وے؟ آکھے سئیں، ٻکری رکھݨی تاں کائنا ہی، پر میں آکھیم ہݨ اے جیݙا ساݙا ناں ہے، تے ولا کیندے گھر دے تاڑی ٻیٹھے رہسوں جو کیندے گھروں منڈی امدی پئی ہے، کیندے گھروں گوشت امدا پئے۔ میں آکھے ٻکری رکھوں چا، چلو گوشت تاں تھی پوسے۔ فرمائے نے، گوشت ملسی لیکن ثواب کائنا ملسی۔ تیݙی خالص نیت ہووے، جیڑھا کجھ وی کریندا پیاں، قربانی رب دے ناں تے پیا ݙیندا۔ میݙے آقا کریم دے رہیے ہوئے، اڄ تاں ہک قربانی کراݨی مشکل ہے، ہک ٻکری کوہاݨی مشکل ہے، لیکن فرمائے نے، میݙے یار دا ناں سݨائی ونڄو، میݙیاں ادھ ٻکریاں نال رلائی ونڄو۔ مسلمانو، جݙاں انہیں اللہ کریم دا شان سݨایا، ابراہیم سئیں ادھ ٻکریاں کوں ہوندے نال ملایا۔ جݙاں ونڄݨ پن ول رو تے عرض سݨایا، فرمائے نے، یار اڄݨ میݙا رڄ نی تھیا، وے نرخ تاں آپے لئی ویندو، ادھورا کیوں کھڑائی ویندو؟ وے یارو منت لئی ونڄو، میکوں رب العالمین دا ناں ہک واری ول سݨائی ونڄو، میݙیاں اے ٻیاں ٻکریاں وی نال رلائی ونڄو۔ جݙاں انہیں ول ترانہ سݨایا، انہیں ساریاں ٻکریاں رب دے ناں تے قربان فرمایاں۔ فرمائے نے، جݙاں ونڄݨ پئے نا، ولا سݙیے نے۔ فرمائے نے، یار اڄݨ رڄ تاں کائنی تھیا۔ تساں رڄے ٻیٹھے وے میݙے خیال۔ لیکن بھاویں تساں ناشتہ کائنی وے کیتے تے حکم ہی ایویں ہے جو جیڑھے ویلے سرکار عید الفطر واسطے ویندے ہن، کجھ نہ کجھ مٹھاݨ کھا تے ویندے ہن۔ اے سیویاں پنڈوں۔ فرمائے نے، عید الفطر تے میں محمد دی سنت ہے، کھا تے ڳیا کر۔ عید الاضحیٰ واسطے حضور سئیں کجھ کائنا کھاندے ہن۔ فرمائے نے، حضور سئیں ایویں ویندے ہن، ولا جیڑھے ویلے قربانی کرن ہا، اوندی کلیجی نال حضور سئیں کھاݨا تناول کریندے ہن۔ تے ول تساں وی انشاءاللہ کھوسو، لیکن میں آہدا ٻیٹھاں جو جیڑھے عشق والے ہن، انہیں دا رڄ اللہ دے ذکر کنوں کائنی تھیندا۔ تساں جے اگر تھکے کائنی ٻیٹھے تاں ولا سبحان اللہ زور دا آکھو نا سئیں۔ آئے تاں دیر نال وے، چلو، جیڑھا ٹائم ݙتے سے انشاءاللہ کوشش کریسوں، ہوں ٹائم تے آپاں عید اپݨی۔ عرض ٻیٹھا کرینداں جو حضرت سیدنا ابراہیم علیہ السلام فرمائے، یار میݙا دل تاں نی رڄا اڄݨ، یار مہربانی فرمائی ونڄو، ہک واری میکوں رب دا ناں ول اچی سر نال سݨائی ونڄو۔ انہیں آکھے، ابراہیم، اڳیرے تاں ٻکریاں ݙتے نی، ہݨ تاں تئیں کنے کجھ کائنی، ہݨ جو سݨاؤں تیکوں شان، کیا کجھ ݙیسیں، کیا کجھ خرچ کریسیں؟ فرمائے نے، یار، ٻیا میں کنے کجھ کائنی، لیکن اتنی منت لئی ونڄو، میکوں رب دا ناں سݨائی ونڄو، اوندے عوض اچ میکوں چرواہا بݨائی ونڄو۔ میں تہاکوں، تہاݙیاں ٻکریاں چریندا رہساں، تہاݙیاں غلامی وچ وقت نبھیندا رہساں۔ یارو، منت لئی ونڄو، میکوں ہک واری ناں رب دا ول سݨائی ونڄو۔ فرمائے نے، فرشتیاں آکھے، ابراہیم، نصیب ہاسے آئے اساں تیݙیاں ٻکریاں ولاوݨ کیتے، اساں تاں آئے سے تیکوں ازماوݨ کیتے۔ جیویں رب فرمائی ٻیٹھے، سچ تاں آکھے، تیکوں اپݨا خلیل بݨائی ٻیٹھے۔ سبحان اللہ۔